پی I D دا گیلانی ٹاؤن the, اے پہلے پہلے سارے ورکر ہن تے سارے لوگ ہن، انہاں ہی ماشاءاللہ ڈارلنگ سارے نال آئی۔ تے اڄ میکوں فخر ہے کہ سارے او دوست جنہاں اتھاں بنیاد رکھی ہے تحریک انصاف دی علاقے دے وچ، اساں مل کے ہک عمران خان دے مشن تے کم شروع کیتا ہے، ڈی I Khan کوں تبدیل کرݨ دا انشاءاللہ مقصد۔ اڄ الحمدللہ سارے لوگ سارے نال ہوئے کھڑے ہن۔ اوکوں وݙے فخر دی ڳالھ ہے کہ او اوکوں زیادہ فخر دی ڳالھ اے ہے کہ اڄ اساں عوام دے سامݨے سرخرو ہیں کہ الحمدللہ، الحمدللہ، سارے او ورکر، سارے او ووٹر، سارے او سپورٹر، جنہاں ساݙے کیتے ووٹ منگا، جنہاں ساکوں ووٹ ݙتا، عوام دے سامݨے اچے اکھیں نال آکھ سڳدے ہن کہ اساں اپݨا ووٹ صحیح استعمال کیتا ہے، ساکوں ساݙا حق ملا ہے، او حق جیڑھا 72 سالاں ہی نہیں ملا۔ میرے بھراؤ، ساݙے سامݨے علاقہ ہے۔ جݙاں میں ایم پی اے بݨا، اوکوں پہلے میں اتھاں آندا ہوندا ہاں، کیونکہ ڈی خان ہے، ساݙا دوست ہے، عاطف شاہ ہوݨے، ساݙا تعلق ہے، اسلم عباس ہوݨے، کئی گیماں ہوندے ہن، کئی ڳالھیں ہوندے ہن، تفصیلی میں نہ ویندا۔ لیکن اتھاں پاݨی ہر ویلے کھڑا ہوندا ہے، سال دے 12 مہینے۔ تے الحمدللہ، الحمدللہ، جݙاں تساں میکوں ووٹ ݙتا ہے، اوندے بعد اے او نکاسی دا مسئلہ ہے جیڑھا پورے گیلانی ٹاؤن دا، پورے دے پورے علاقے دا، ڈی خان سٹی دے وچ اتنا ہک مین پراپرٹی دا مسئلہ ہے۔ ڳلیاں سارے کچے ہن، چکڑ ہوندا ہے، پاݨی ہوندا ہے، انٹری تے ہر ویلے پاݨی ہوندا ہے۔ تو اڄ الحمدللہ او سارا مسئلہ پچھلی حکومت جیڑھا حل تھی ڳیا ہے۔ اڄ جیڑھا بارش دے بعد ہی میں آنا تے گیلانی ٹاؤن وچ پاݨی دا انشاءاللہ خطرہ نہیں ہونا۔ نال نال سارا جیڑھا نالا بݨا پیا ہے پائپاں دے علاوہ، انشاءاللہ ٻہوں جلد ایندے اتے سلیٹاں لڳ ویسن۔ اے سارا انشاءاللہ کور تھی ویسی، اے مشک ختم تھی ویسی انشاءاللہ۔ سارے جتنے ڳلیاں ہن، مسائل ہن، سارا ٻیا علاقہ ہے، جیڑھا سارا مفورے دا علاقہ ہے، وت تسیو آباد تک علاقہ ویندا پیا ہے، تساں آپس وچ کنیکٹڈ ہوے، سارے درمیان دا رستہ کونی ہے۔ ماشاءاللہ اڄ کل موٹر وے والی ڳالھ سب وچالے بݨا پیا ہے، کنیکٹ تھیا پیا ہے۔ تے ساری وساطت دے نال الحمدللہ انہاں دی نکاسی وی دے طرفوں انشاءاللہ چالو تھی ڳئی ہے۔ جݙاں وی ڈی خان دے وچ پچھلا سال جیڑھا 5 سال ہئی، ساݙی صوبائی حکومت ہئی۔ لیکن ساکوں فخر ہے ایں ڳالھ دے اتے کہ سارے ورکر، سارے لوگ صوبائی حکومت دے ہوݨ دے باوجود فیڈرل محکمہ واپڈا دا ہوندا ہئی، پر اساں منن بݨے دے، لیکن اساں ماشاءاللہ اپݨی ذات کوں اڳوں رکھے کہ اساں اپݨی جیب کوں بݨیسوں، لیکن اپݨے لوگاں کوں چندے نہ کرݨ ݙیسوں۔ جیڑھا بندہ ساݙو آیا انشاءاللہ۔ تے اڄ الحمدللہ اساں ہݨ اڳوں تے ودھدے پئے۔ اڄ کجھ ݙو ترے ڳالھیں ضروری اساں کر گھنوں آپس وچ۔ اڄ ڈی خان دی ٹریفک دا مسئلہ ہے۔ الحمدللہ، الحمدللہ، ڈی I Khan دی ٹریفک دے مسئلے دے کیتے کنسلٹنٹ ہائر تھی چکا ہے۔ تہاݙے بہترین انشاءاللہ 2023 الیکشن دے کول پہلے ݙو فلائی اوور بݨدے پئے ہن، ٹانک اݙے تے ہک سودی منڈی چوک دے اتے۔ انشاءاللہ اے فلائی اوور the ڈیڑھ بݨیسوں، اساں ݙکھیسوں کہ روڈ دے اتے روڈ کیویں ویندے نے، ساݙے ڈی خان اچ روڈ کیوں کونی آئی ہݨ تک؟ کیوں کونی آئی؟ کیونکہ ہک پہلے ساݙے ووٹ دی قدر کونی آئی۔ اساں جے لوگاں کوں ووٹ ݙتے، انہاں ساݙے ووٹ دی قدر نہیں کیتی۔ اڄ الحمدللہ، الحمدللہ، ڈی خان دا مسئلہ ہئی، اللہ دی ذات پوری ہے۔ 72 سالاں اچ تھوڑا تھوڑا کم انہاں کیتا ہویا، اتنے مسائل نہ ہوئے۔ تہاکوں یاد ہے، 2013 ساݙی حکومت آئی، ݙو کمراں دی ایمرجنسی ہسپتال دے وچ۔ یاد ہے نا، ݙو کمرے؟ تے ایویں پئے ہوندے ہن جو ہک مریض دا پیر ہوندا ہئی تے ٻئے دا سر ہوندا ہئی۔ ایویں ترے بیڈ لڳے ہوئے ہن۔ اڄ ٹراما سینٹر بݨ ڳیا ہے، ہور وی رش زیادہ ہے۔ انشاءاللہ مزید کم تھیندا پیا ہے۔ State of the art hospital دے سارے مشینری لڳدے پئے ہن۔ تے انشاءاللہ ساݙا زچہ بچہ ویمن اینڈ چلڈرن ہاسپٹل منظور تھی ڳیا ہے۔ اڳلے جون دے بجٹ دے وچ او شامل تھیا پیا ہے۔ تے انشاءاللہ 2023 کول پہلے ڈی خان دے وچ ویمن اینڈ چلڈرن ہسپتال دی ساݙی ڈیمانڈ ہے، انشاءاللہ پوری تھیندی پئی ہے۔ اوندے بعد ساݙا ہارٹ دا مسئلہ، اساݙے کول اے پورے ایریا دے وچ دل دا ساݙے کول ہسپتال کونی ہئی۔ اڄ الحمدللہ میکوں فخر ہے کہ 6 کروڑ روپے دی لاڳت دے نال فزیبلٹی بݨ چکی ہے۔ اڳلے بجٹ دے انشاءاللہ پورے ریجن دا کارڈیک دا، ہارٹ دا ہسپتال انشاءاللہ ڈی I Khan دے ہی بݨدا پیا ہے۔ سکول، سارے کالج، جتھاں لڳے ونڄو، انشاءاللہ اساں اتھاں نویں بلڈنگاں بݨائن، اپ گریڈ کیتے ہن، اساں سائنس لیب بݨائن، کمپیوٹر لیب بݨائن، اساں تعلیم دے شعبے دے وچ انشاءاللہ ڈی I Khan دے وچ ہک انقلابی تبدیلی آݨی ہے۔ تے ایندا گواہ ہے پورا ڈی I Khan. ایں کول پہلے وی اے لوگ ہوندے ہن، 5، 5 سالاں اچ پرائمری سکول وچ پڑھیندے۔ اڄ ماشاءاللہ سارے بی ایس دے کلاساں، تساں گرلز کالج ونڄو، تساں ڈگری کالج ونڄو، تساں کہیں سکول ہی ونڄو، انشاءاللہ چار سکول لڳے ونڄو، اسلامیہ سکول لڳے ونڄو، جیڑھے سکول دو ویسو انشاءاللہ اتھاں ہک نشانی کھڑی ہوسی کہ اے تبدیلی پی ٹی I آوݨ دے بعد اے شے بݨی پئی ہے انشاءاللہ۔ اے ساری مدد، ساری سپورٹ، تو ساری سپورٹ دی وجہ کولے پاسیبل ہے۔ اے گݙی میݙی اپݨی ہے، اے جیڑھا جھنڈا نہیں، میں لوکاں کوں آکھدا، اے جیڑھا ہلدا پیا ہوندا نا، میکوں اے جھڳیندا پیا ہوندا، جیڑھے وال ہی نہیں ہے، پچھوں نہیں ہے۔ جاگ، کرنٹ والی، ہلکا جیہا کرنٹ نہیں ہوندا، اے کرنٹ والی ڳالھ۔ میکوں عمران خان بہوں وݙی ذمہ داری ݙتی، گلگت بلتستان تے کشمیر دی۔ اتھاں الیکشن ہن، میں او ذمہ داری وی اگر پوری کیتی ہے تے سرخرو تھیا، اے فخر علی امین دا نہیں، اے فخر ڈی I Khan دی عوام دا فخر ہے۔ اے تہاݙا فخر ہے۔ میں تہاکوں لکھ کے ݙینا، انہاں لوکاں دے کیتے جیڑھے پیکج ݙتے، انشاءاللہ تا قیامت ڈی I Khan دا بندہ گلگت بلتستان یا کشمیر ویسی، تو او آکھسے جو واقعی ڈی I Khan the minister بݨا ہئی، تے او ساکوں پیکج ݙتے، سارے مسئلے حل کیتے ہن، تہاݙی عزت کریسن میرے والو، تہاݙی قدر کریسن، میرا سارا وعدہ ہے۔ میں اگر تاں مصروف ہی ہاں، میں کمی نہیں چھوڑی۔ تساݙا حق تہاݙو پہنچدا رہیا ہے، تہاݙا حق تہاݙی دہلیز تے میں پچیندا رہیا۔ تے الحمدللہ، الحمدللہ، اڄ پاکستان دے جی لیڈر دی، ایویں لیڈر دی اڄ حکومت ہے، جیڑھا ساݙی غیرت دی ڳالھ کریندا ہے، ساݙی خودمختاری دی ڳالھ کریندا ہے، ساݙی خودداری دی ڳالھ کریندا ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس دی دنیا دے فورم تے ڳالھ کریندا ہے، اسلام دی ڳالھ کریندا ہے۔ اے جیڑھے آئے ودے لوگ، جو سارے سفیر ہی وے، ہک سوال ضرور کرو کہ مقابلے وچ کون ہے؟ کیا ساݙا مقابلہ اگر ہووے ہا، طیب اردگان دے نال، میکوں بہت اچھا لڳدا ہے، وہ اچھا لیڈر ہے، جیڑھا ساݙا ترکی دا ساݙا صدر ہے۔ بات تو چلو ٹھیک ہے، لوگ سوچ رہے ہیں۔ ساݙا مقابلہ کیا نال ہے؟ مولانا، مولانا آ رہا ہے۔ مولانا تو آندا کیوں نہیں ہے؟ آ تو سہی، میں تیکوں لبھیندا ودا مولانا۔ تو کتھے ہے؟ واہ، تو تو نظر نہیں آیا۔ تو تو زمانہ ضبط کراوݨ دے بعد غائب تھی ڳیا ہے۔ کرائے تے لڳا ودا ہے آج کل۔ تیل پاؤ، ڈیزل، دھرنا پشاور وچ ہے، مولانا جا رہا ہے۔ دھرنا کراچی ہے، مولانا کو لے جاؤ۔ سارے ٻالاں کوں چا کے برساں دے، اے دھرنا دا آج کل پیساں دے اتے کرائے تے ملدا کھڑا ہے۔ ایں بندے جیڑھا ڈی I Khan کوں نقصان ݙتا ہے، سارے ریجنل ساری شیاں چا کے بنوں گھن ڳیا ہے۔ اڄ ڈی I Khan the record چا کے انہاں نے ٹائم دے وچ انہیں ٻاہر دے لوگاں کوں ڈی I Khan ہی بھرتی کیتا ہے۔ ایک سیف اللہ برادران میری نانی دے سکے پترے، سکے پترے۔ ڈیرے بھرتی کیتی، ڈیرے والاں دا حق کھادا۔ میں رشتہ داری چھوڑی ہے، ڈیرے والا میں سالن کھڑا، منسٹری کول ہٹایا میں، تعلق ہی چھوڑا میں، سارے کیتے۔ میں ڈیرے دے وچ، میں لوگ برداشت نہیں کرے۔ الحمدللہ، سارے ڈی I Khan دے وچ ایں ٹائم، پچھلے 8.25 سالاں دے وچ، 24,500 لوگ ماشاءاللہ روزگار تے لڳے۔ ہݨ وی بہت روزگار دی ضرورت ہے، لیکن اے پی ٹی I دی حکومت دے وچ تے ماشاءاللہ ہݨ ایں ٹائم 8,500 لوگاں دی ٻئی منظوری آئی پئی ہے، انشاءاللہ جے 2023 تک لڳسن۔ مہربانی کرو نوجواناں، اپلائی کیتا کرو، محنت تے کوشش کرو تساں انشاءاللہ۔ ہݨ ݙوجھا فیصل کنڈی، پیو ایم این اے، کیا کوئی یاد ہی کونی، کوئی کم نہیں کیتا۔ آپے جو ڈپٹی سپیکر بݨے، کیا ݙٹھا نہیں دوربین وچ۔ ہݨ آ کے ودا ہے تے ووٹ منگدا ودا ہے۔ کارکردگی دی بنیاد تے اساں ووٹ منگدے ہیں۔ اساں کم نہ کیتے ہوئے نا، اساں عوام دے سامݨے ہی نہ آؤں۔ بس ایک ڈرامہ بݨی ودن، مہنگائی۔ سݨ گھنو سارے، پڑھے لکھے لوگ ہی وے۔ مہنگائی دی وجہ کون ہے؟ پچھلے ݙو حکومتاں وچ، 2008 کول 13، میں نہ آکھدا پیا، اے پاکستان دا آڈٹ آکھدا پیا ہے، پاکستان دا خزانہ آکھدا پیا ہے، پاکستان the record آکھدا پیا ہے۔ 2008 کول لا کے 2013 وچ پیپلز پارٹی نے 14,000 ارب روپے قرضہ کیتا ہے۔ 2013 کول 2018 وچ نون لیگ نے 16,000 ارب روپے قرضہ کیتا ہے۔ تے قرضہ تاں چھوڑو، سود دے قسطاں نہیں لائے۔ جݙاں عمران خان آئے، اے سارا عذاب اتے پا ݙتا نے۔ I am F وچ گرے لسٹ، فیٹف وچ گرے لسٹ، بلیک لسٹ کر کے چھوڑ ݙتا نے۔ ہݨ کوڑ مریندے میڈیا والے تے باقی کہ جی عمران خان قرضے گھدی کھڑا ہے۔ او لالا، اے محنت نال ساݙی کوئی ڈیل تھئی نہیں لاتا۔ کیویں قرضہ گھدا سے؟ ہاں، 10000 ارب تہاݙا قرضہ لہایا ضرور اس۔ اے ڳالھ سچ ہے، ایویں سچ ہے جو اساں تاں کھڑے ہیں۔ 3.5 لکھ روپیہ پاکستان دا ہر شہری قرضہ رہی۔ اڄ 1.5 لکھ روپیہ، انشاءاللہ 2023 تک اساں آزاد ہوسوں۔ آزاد کہیں یہودی دا، کہیں امریکہ دا، کہیں فرانس دا، کہیں یورپین یونین دا، انشاءاللہ کوئی I am F دا قرضہ نہ ہوسی۔ اساݙے ملک حاصل تھئے، ساݙے ݙاݙا پڑݙاݙا جانی مالی قربانی ݙتی ہے۔ اتنا پاک و ہند تاں پہلے وی ہئی۔ اے پاکستان اسلام دے ناں تے بݨے۔ پاک و ہند تاں پہلے ہی، ساکوں جیڑھا اے ملک ملا ہے، او قربانیاں تے ملا ہے۔ انہاں لٹیراں تے ڈاکواں تختہ پٹ ݙتے قرضے چا چا۔ ساکوں محروم کر کر کے، اے ساݙے نال وزیرستان دی ہے۔ او تاں ڈی خان دے لوک ساریاں کولوں زیادہ ݙٹھی پئے وے۔ عمران خان 2003 اچ آکھیا، 2002 اسمبلی دے فلور دے اتے، امریکہ دی جنگ نہ پوئی نہیں، بہوں نقصان چاتو۔ انہاں بوبے گھن کے اپݨے جیباں بھرے، 60000 اساݙا فوجی، اساݙا پولیس دا جوان، افسران تے اساݙے سویلینز ایں دہشت گردی دے چکر وچ شہید تھئے۔ 160 ارب ڈالر ساݙے ملک کوں نقصان تھیا۔ اڄ امریکہ لڳا ڳیا افغانستان کوں، اساں ہݨ ہی بھڳتیسوں۔ جیڑھا 30 لکھ عوام بے گھر تھئی ہے، جیڑھے والا گزارا وغیرہ پتہ ہے، انہاں کتنے مشکلات دا سامنا کیتا اتھاں۔ اپݨا گھر کوں جیڑھا ڈھہہ ونڄے تے گھر کوں فارغ تھی ونڄے، اللہ کا ٹائم کیا کو نہیں کھاوے۔ واقعی میں ڈیرے والاں کوں سلام کرینداں کہ اپݨے بھراواں کوں، گوانڈیاں کوں دل نال قبول کیتا نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تو فخر دی ڳالھ ہے۔ ڈیرے والو، تاریخ لکھا ویسی انشاءاللہ، ڈیرے والو، تاریخ لکھا ویسی کہ او لوگ ہن کہ جیڑھا انہاں دے گوانڈیاں دے اتے برا وقت آیا ہے تو کھلے دل نال قبول کیتا نے انہاں کوں۔ ایں تے میں ساکوں سلام پیش کرینداں، ساری ڈی خان دی عوام کوں۔ وت اسلام دی ڳالھ آ ڳئی، عمران خان اسلام دے ناں تے ووٹ نہیں منگدا۔ لیکن جیڑھا اقوام متحدہ اچ کھڑا ہے، دنیا دے ساریاں کوں وݙے فورم تے، اوں کیا آکھیا؟ اوں آکھیا، اساݙے حضور پاک دے بارے ڳالھ نہ کرو، ساݙے دل ہی درد تھیندا ہے۔ دنیا والے پچھو نہیں ڳالھ دے اتے۔ ایکوں باز آ ونڄو، اتنا اساں ہر حد تک ویسوں، اڄ تک کہیں دی جرات نہیں تھی انٹرنیشنل فورم تے ڳالھ کرݨ دی۔ اوندے بعد مودی کوں آکھیا، کشمیریاں تے ظلم بند کر مسلماناں تے۔ اتنا میں ایٹمی طاقت ہاں، اگر جنگ تھئی تاں پاکستان تے نقصان دا نہیں، پوری دنیا دا نقصان تھیسی۔ اے غیرت کرݨی چاہیے۔ تیرا فلسطین تے ہݨ حملے تھئے، عمران خان مسلم امت دا واحد لیڈر ہے، پہلے پہلے کھڑا تھیا ہے کہ مسلماناں تے ظلم بند کرو، نال ہی والا الحمدللہ او ظلم بند تھئے، بمباری بند تھئی ہے۔ اڄ تک ایک بیان نہ ݙے سڳدے انہاں دے خلاف۔ عمران خان کھڑا ہے، جیڑھا امریکہ نے آکھیا، تہاکوں ہوائی اڈے ݙے اپݨے حملے کرݨ کیتے۔ اوں آکھیا، میݙی قوم تے حملے کریسو تے میݙے اڈاں کول، اوں آکھیا، ونڄو اپݨا کم کرو۔ قرضہ ݙتا نے، انہاں کوں ݙتا نے، واتی میں لہیساں۔ جتنا بھی نہ آئی، میݙی قوم دا قرضہ میں لہیساں، لیکن میݙے ملک دے وچ میݙے فیصلے میں کریساں اپݨی قوم دے کیتے، تساں نہ کریسو۔ تہاکوں غیرت مند آدمی ملا ہے۔ اڄ اساں انہاں کرسوں، اوکوں مضبوط کریسوں۔ اساں اوکوں مضبوط کریسوں، کیونکہ او جنگ وی لڑدا پیا ہے، میں اساں کوں ݙسیندا پیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اگر اڄ عمران خان کوں معاف کر ݙیوے، انہاں دا لٹا ہویا پیسہ معاف کر ݙیوے، خدا دی قسم ہے، نعرے مریسن عمران خان زندہ باد۔ او آہدے نہیں، عدالتاں کوں چھڑدے، ضمانتاں کریندے۔ میں اے تاریخ بݨیساں کہ اگر میݙے ملک دا کوئی پیسہ لٹے، اوکوں سزا تھیسی، تاکہ کوئی میݙے ٻالاں دا تے میݙے ملک دے لوکاں دا پیسہ نہ لٹے۔ او ساری جنگ لڑدا پیا ہے، ساری جنگ۔ تے جیڑھے مخالف ہن، ہݨ نواز شریف تقریراں کردا کھڑا ہے، یاد ہے میݙے فلیٹ، یاد نہیں کہ میݙے فلیٹ کون ہے، اسے فلیٹ ہی رہندا پیا ہے۔ اے او ٹھیک لوگ ہیں۔ مولانا صاحب the body guard بݨا کھڑا ہے، فرنٹ دے باڈی گارڈ بݨ کھڑا ہے۔ کیا اسلام اے آکھیا کہ چور the body guard بݨ؟ چور the body guard ہی چور ہوندا ہے۔ زرداری دے اکاؤنٹ وچ 27 ارب روپیہ نکلا پیا ہے، جو پاپڑ والے دے I D card کوں لایا پیا ہے، سموسہ والے دے I D card کوں خرچ کر کے کھا ڳیا ہے۔ پیشی آندی بیمار تھی ویندا ہے، پیشی نہ ہووے تاں بھڄدا ودا ہے۔ اے مکار فراڈی اڄ او رلے پئے آپت وچ۔ انہاں دے ڳالھیں یاد ہی نے کہ میں تمہیں گھسیٹوں گا، یہ آدھا ہی حرام خور، میں تمہارے پیٹ سے یہ مال نکالوں گا۔ رل کے رلے پئے۔ یاد رکھو، کیوں رلے پئے؟ کیونکہ عمران خان تساݙا خیر خواہ ہے۔ اوندے خلاف رلے پئے نا ڈاکو، ایندی وجہ ہے کہ انہاں کوں ڈاکے نہیں مارݨ ݙیندا، تساݙا مال نہیں کھاوݨ ݙیندا۔ سارے مسائل ہن، اللہ دی ذات پوری ہے۔ اساں مل کے ان مسائل کوں بنا حل کریسوں۔ الحمدللہ، الحمدللہ، ڈی خان دا لوڈ شیڈنگ دا جیڑھا فورس لوڈ شیڈنگ دا مسئلہ ہے، تے وولٹیج دا مسئلہ ہے۔ کہیں گرڈ نہیں بݨایا ڈی I Khan دا ہݨ تک۔ اڄ ساݙا گرڈ شروع پیا ہے، تہاکوں نظر نہیں آندا پیا، لیکن ساݙا ایں ٹائم گرڈ شروع پیا ہے۔ انشاءاللہ جون جولائی دے وچ ساݙا جیڑھا نواں گرڈ بݨ ویسی، فور لوڈ شیڈنگ تے اوور ٹیک دا مسئلہ انشاءاللہ حل تھی ویسی۔ سوئی گیس پورے ڈیرے دی، بقایا علاقہ دی سوئی گیس منظور تھی ڳئی ہے، میں پیسے جمع کرا چھوڑے۔ انشاءاللہ، انشاءاللہ ڈی I Khan دا ہک گھر وی سوئی گیس دے بغیر انشاءاللہ نہ ہوسی۔ ہݨ اساں ایہ فیصلہ کرݨا ہے کہ اساں مل کے اپݨا حق ادا کرݨا ہے۔ میں تہاݙے سامݨے کھڑا، میں اپݨا حق ادا کیتا ہے، میں تہاݙے نال حق ادا کیتا ہے۔ تساں میکوں ووٹ ݙتا ہے، میں تہاݙی ڳلی ڳلی، کوچہ کوچہ، میں تہاݙے کیتے بݨایا ہے۔ میں وی دکاناں بݨا سڳدا، میں وی دکاناں بݨا سڳدا، لیکن میں دکاناں نہیں بݨائے، میں تہاݙے سبیلاں بݨائے، میں تہاݙے پارک بݨائے، میں تہاݙے گرین بیلٹ بݨائے۔ بے شمار، بے شمار۔ انہاں تہاݙے زمیناں کوں، انہاں تہاݙے زمیناں کوں ٹھیکیداراں تے ویچ ݙتا ہے، ٹھیکیداراں تے ویچ ݙتا ہے۔ انہاں تے لوک قبضے کیتی پئے ہن۔ میں قبضے چھڑوا کے بھڑا تے میں تہاکوں ایہ شے بݨا ݙتی ہے، اے ساݙا فائدہ ہے۔ اے ساݙا ہک ساتھ ہے، اے تساں میری طاقت ہیوے۔ اگر میں بھڑداں تے پورے پاکستان ہی بھڑدا، میرے تساں ڈیروال ہیوے۔ تساں میری طاقت بݨے رہو، انشاءاللہ، انشاءاللہ اساں انہاں کوں شکست وی ݙیسوں، اساں انہاں کوں ڈی I Khan کوں بھڄیسوں وی سہی، تے اساں انشاءاللہ ڈی I Khan کوں بݨیسوں وی سہی۔ جیویں پہلے بݨیندے پئے سے انشاءاللہ۔ نال نال پولنگ آلے دیوان، تساں سارا ہمیشہ آلی کار سفیر بݨ کے اپݨا کردار ادا کرݨا ہے۔ ہمیشہ آلی کار۔ عمر امین میرا بھرا ہے، تہاݙا بھرا ہے۔ میں تہاݙا حق ادا کیتا ہے، میرا بھرا تحصیل ناظم رہیا، تہاݙا حق ادا کیتا ہے۔ او گݙی تک نہیں گھدی سرکاری، گݙی تک نہیں گھدی۔ اڄ تک یہ میرے تنخواہ ہمیشہ 8، 8 مہینے تے 11 مہینے نہ ہوندے، ہمیشہ ماشاءاللہ پوری تنخواہ ملی ہے۔ تہاݙے پنشن والے لوگ ٻچیاں دی شادی نہیں کر سڳدے۔ 34 کروڑ روپے 8 سال میں ݙتا پنشن والے لوگاں کوں، کیونکہ او ساݙے لوگ ہن، ساکوں احساس ہے انہاں دا۔ اساں انہاں نال کھڑے ہیں، اڳوں ہی کھڑسوں انشاءاللہ۔ میکوں پورا یقین تے امید ہے انشاءاللہ کہ تساں کارکردگی دی بنیاد دے اتے اے جیڑھے لوگ کھڑے ہن، اے چلے ہوئے کارتوس جنہیں کم نہیں کیتا، اے کیڑھے منہ تے آندے ہن؟ میں تاں حیران تھیا کھڑا۔ او تھمبے سارے سولر لائٹاں تے میں لائے، میں بھرا دا فوٹو لبھیندا ودا اتھے کتھے۔ اے رے رے بابا، اے لے کھڑے ہوتے، شرم کرو۔ تھمبا لاؤ آ چا نا، کوئی روڈ بݨاؤ آ چا، کوئی تھمبا لاؤ آ چا۔ کل میں ڳیا بابے ڈیرہ والے پاسوں، اتھاں تھمبے دے سولر لڳے نہیں، کل تھمبے کھڑے کیتے، نہ سولر لاسے اتھے۔ پہلے کول تے اشتہار ہے لا کھڑے۔ او ظالمو، اے تھمبے سارے اشتہاراں کیتے نہیں لائے میں، اے میں ڈیرواناں کیتے لائے۔ سارے منحوس بوتیاں میں ہم نہیں لاتا۔ الحمدللہ، جیڑھے روڈ تے ویندے، او روڈ پی ٹی I دا بݨا ہویا ساݙی وجہ کول۔ تے سارے ووٹ جو ہے بݨا پیا۔ تے سارے ایندے وچ ساݙا کردار ہے۔ جیڑھی ڳلی وڑدے، او ڳلی ساݙی بݨی ہوئی ہے، ساݙی۔ اے ڳالھ کرن، انہاں کوں پچھو، اے ڳلی ساݙی بݨی ہوئی ہے، ساݙا ووٹ ڳیا ہئی، ساکوں اے ڳلی ملی ہے۔ ساݙے ٹائم ضائع تھیا ہئی، اڄ ساݙے ووٹ توں ساکوں اے ڳلی ملی ہے۔ جیڑھے ٹرانسفارمر تے لڳے پئے سوئچ مار کے، میں کہ میرے وچوں لیندے کھڑے ہن، او ٹرانسفارمر میرا لڳا ہویا ہے۔ فیصل کڑی توں لاویں آ چاہے ٹرانسفارمر، ڈیرے 1000 ٹرانسفارمر، ڈپٹی سپیکر آویں، بس توں لاویں آ۔ ٹرانسفارمر دی بجلی میری آندی پئی ہے، فیصل کڑی کھڑ کے ٹاں ٹاں میرے خلاف ہے۔ او ٻیا بھرا ودا ہے، 62 دے لوگ پچھ لو ونڄ کے نال ڳیا۔ 3.25 سال اچ بندے ہک سل نہیں لئی، سارا فنڈ ہی ویچ چھوڑا۔ ارباں روپے دے کم اتھاں میں کردا پیا۔ اتھاں ہی سرخرو ہوئے۔ اتھاں تو سرخرو ہوئے۔ او ساکوں دعا رہے کہ ڈیرے والا پاس کیتا ہے، اور اگلے ورثہ پاس کیتا ہے نال مل کے، اے سارے کم تھیندے پئے۔ پیوݨ دا پاݨی تک کونی ہے۔ تے ہݨ اے کم نہیں کردے پئے، میں کم کردا پیا ہاں۔ مولانا صاحب کوں ہک ڳالھ کرنا، مولانا صاحب، عبدالخیل دا ٹیوب ویل تاں کڈھائی، تیرا اپݨا گاؤں ہے، اپݨے گھر دی چار دیواری کڈھا۔ میں جیڑھا کڈھا ٹیوب ویل، او چوک دے اتے، عوام دے اتے۔ اے کیتے نہیں، میکوں جیڑھا ووٹ ݙیسی، او میرے، او پاݨی نہ بھریسی۔ اے انہاں دی سوچ ہے۔ شورکوٹ دی ٹینکی سرکاری اپݨے ورثے کر چھوڑی، انہاں کوں پیپ نہیں ستا، میں ٹیوب ویل کڈھا انہاں دا۔ اے سارے کم جیڑھے میں کردا پیا، اے سارے کم ساݙی وجہ کول۔ ہر بندے تے ہچ کرو، انہاں کوں آکھو کہ لالا ایسا کیتا ہے، ساݙے ووٹ تے بݨا ہے۔ جیڑھا بڑا سارا کم کریندا پیا ہے، ساݙے ووٹ تے بݨا کھڑا ہے۔ فخر کرو ایں ڳالھ تے۔ ایں ساری دعا اچ، ایں سارے کماں دی دعا اچ، تساں میرے نال شریک ہیوے۔ میں اعلان کرنا پیا اللہ تعالیٰ دے سامݨے جو یا اللہ، اگر کوئی بھلا تھیندا پیا ہے، تو بھلے دی وجہ کول تو میرے نیکیاں اضافہ کردا پیا ہے، تو میرے نال سارے نیکیاں اضافہ کر، جنہاں لوکاں میکوں ووٹ ݙتا ہے۔ کیونکہ انہاں دا ووٹ نہ ہویا، میں کہیں کرݨ دا موقع نہ ملیا۔ میݙے نیکیاں سارے ونڈے ہوئے، میں سارے سامݨے اعلان کردا پیاں۔ اے نیکیاں ونڈے ہوئے، اے برادری ونڈی ہوئی۔ کرونا آیا ہے، سارے لک ڳئے، سارے ورکر واتی ودے ہن۔ میݙا لکھ ہے یا کاکے سرکاری فنڈ کونی ڳئی۔ الحمدللہ، سارے ورکر لوکاں کول ڳئے۔ جتھاں واسے لوکاں دے گھر ونڄ کے خاموشی نال فوٹو چھکے سے، لیکن میں پردہ کیتا سے اپݨے لیڈر دی پالیسی دے مطابق۔ ایں ٹائم ڈی I Khan دے وچ 1,28,000 لوکاں کوں احساس پروگرام دے وچ 12,000 روپیہ ملدا پیا ہے۔ خدا دی قسم، میݙے کول لسٹ کونی۔ عمران خان آکھیا ہے، کیا کرݨ سے سو؟ کیا کوئی پردہ نہ کریسو؟ کوئی کیا ہے، میں نے انڈیا دے گھر چلا ویسی۔ اپݨے موبائل تے لکھو، جیڑھا اوندے کامیاب تھیندا ہے، اوندے پورا لاندا ہے، آٹومیٹکلی تھی ویسی۔ اے تبدیلی ہے۔ اساں بینظیر کارڈ، 60,000 کارڈ ݙتا، بینظیر دا 2,000 روپیہ ݙیݨا ہے۔ او اجلاس جاری کا ڈھول مار مار، انہاں دے فوٹو چھک چھک، پورے ڈیرے بدنام دے 2,000 روپے دے پچھوں۔ اساں اے کم نہیں کریندے۔ ساݙی عزت نفس، اساں عزت نفس دا خیال رکھیندے، اساں بے عزت دا خیال رکھیندے۔ اے سارا حق ہے، جنہاں لوگاں کوں ملا پیا ہے۔ صحت کارڈ دے وچ او لوگ، او غریب لوگ جیڑھے انہاں ہسپتالاں وچ ونڄ نہ سڳدے، اڄ تاں مفت علاج کریندے پئے۔ اے عمران خان دی سوچ ہے، اے عمران خان دی سوچ ہے، اے عمران خان دی سوچ، عمران خان دے اقدامات، تساں سارے ایندے وچ حقدار ہیوے، ثواب دے وچ۔ تساں عمران خان کوں ووٹ ݙتا۔ ایویں ہی عمران خان نال کھڑے رہو، سارے نال کھڑے رہو، اساں وعدہ کریں گے انشاءاللہ جو اے جان تے او جان، تہاکوں سرخرو رکھیسوں۔ سارے کیا فکر تھی ورسی لوکاں دے سامݨے انشاءاللہ۔ تہاݙی ٻہوں مہربانی، اللہ ساکوں آباد رکھے، ساکوں توفیق ݙیوے۔ اساں ڈیرے کوں ڈیرہ پھلاں دا ضلع تاں بݨا چکے ہیں، ہݨ ایویں شہر بݨاؤں کہ پورے پاکستان وچ نہیں، پوری دنیا وچ انشاءاللہ ایویں شہر نہ ہووے۔ والسلام، شکریہ۔